ڪهڙا حال آهن خوش آهين چڱو ڀلو تيار سڀ خير. زوري زور تياري تيار باقاعده. مست لڳو پيو آهين. مست ئي مست. بهترين يار بهترين زبردست. ٿڌي هوائن جا جهونڪا. ها مونکي تون صحيح ڪون پيو لڳين تون لٿل پيو لڳين. نه نه الله خير ڪري. هي هي ڇا ٿيو؟ ڪٿي؟ تو کنگين تو؟ ها کنگهه ته هاڻي کنگهه ڪڙڪو ٿيندو. نه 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 سڪي کنگهه. ها ڇا؟ سڪي کنگهه آ؟ ها. گهڻي گهڻي منٽن کان پوء ايندي آ؟ اي ڪون ايندي آ، هڪڙي جڳهه مڙي ٿورو ايندي آ، پوء وري سيٽ ٿي ويندا آهيون. او يا او ڏس. تون پنهنجي پاڻ کي سيٽ پيو سمجهين ها؟ تون پنهنجي پاڻ کي سيٽ پيو سمجهين؟ توبه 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 ڇا وي؟ ڇو؟ وي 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 وي. اها کنگهه خبر ڪنهن کي هئي؟ منهنجي ناني کي هئي. ڪون پتو؟ اهو کنگهه. سڪي کنگهه جيڪو 4 4 5 5 سيڪنڊ کان پوء ڪري ايندي آهي. نه يار. يعني تون رلي آهي منهنجا ڀاء. هي سڪي کنگهه هتان ايندي آهي پوء گلي معنيٰ جيڪي آهن جتي ڪا شيء معنيٰ ڦاسي پوندي ته ڦٽ ٻٽ هوندو آهي تنهن جي ڪري ٿوري سڪي سڪي کنگهه ايندي آهي. ڊاڪٽر کي ڏيکاريان. بابا ڊاڪٽر کي ڏيکاريندين؟ ها. ڪهڙو فائدو؟ يعني ڀاء جي قسم خدا جو آئون معنيٰ منهنجي ناني کي ٿئي پوء اسان رلي بيهي رهياسين ٻه ٻه ٽي ٽي لک روپيا اسان خرچ ڪيا پر ڪجهه ڪونه ٿيو. مونکي خبر ئي ڪونهي. توکي خبر ڪونهي؟ نه. ڏس اڙي اڙي کولا فضل اڙي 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 چرنا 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 اڙي ڇو مري پوندا هي هيڏو وزن نه رکين ته هيڏو وزن نه رکين ته يعني تو خيال رک پنهنجو يار قسم خدا جي دوست ماڻهو آهيون ڀاء آهيون صلاح پيا ڏيون توکي. ڪيڏا هوندا تون هلي چرين ته پوء ڏس هن ۾ ٻڌائي ڇا هوندو آهي ٺيڪ آهي هن ۾ تون پهرين پهرين گلي ۾ سور ٿيو گلي ۾ سور توکي ٿيو آهي ڪڏهن ڪڏهن نه ڪڏهن ٿيو هوندو گلي ۾ سور ٿيو ٿيو آهي نه توکي ٺيڪ آهي گلي ۾ سور ٿيو هوندو پوء وري ته گلي کان پوء تان هي ٿيندو پوء تان هي ته هي به توکي ٽچ ڪندو اگر هتان کان هي اچي پورو جسم جي اندر اهو شيء جيڪي ٿيندي ۽ پوء اهو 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 ڪنهن جي ڪنهن ۾ ٿي ويندي آهي خبر آهي اهو ڪينسر ۾ ٿيندي تبديل فاضل اهو ڪينسر ۾ تبديل ٿي ڪري پوء اهو ٻڌائي ڪنهن ۾ ٿيندي آهي توکي ٻڌايان پيو ٿيندو ڇا اڳيان اڳيان ٺيڪ آهي شيء تنهنجي ٻانهن ۾ هتان هيئن ايندي اها ڪينسر هتان کان هيئن ايندي فاضل ٻانهن ۾ پوء ٻانهن هي ڇڻڻ لڳندا هي ٻانهن هي ڇڻڻ لڳندي هي ڇڻڻ لڳندي ۽ پوء جيڪي آهن باغ هتي تنهنجي ٽنگن ۽ ٻانهن ۾ پوء تنهنجي پهرين معدي ۾ پوء اها ڪينسر ڦهلبي اهو معدي کي ڪينسر ڦهلڻ کان پوء پوء اها شيء جيڪا تنهنجي ٽنگن ۾ ڦهلبي پوء تنهنجي معنيٰ جيڪي نه اهو مٿي وارن کان وٺي هيٺ نونهن تائين اها هي تڙپندي فاضل تڙپندي فاضل تڙپي تڙپي پوء ته هي باهه ڪندي فاضل فاضل انا لله و انا اليه راجعون مون ڇا ڪيو؟ مون بس هڪن کي ٻڌايو ته بابا ڪهڙي بيماري آهي ڪي ڪيڏانهن ويندي مون ته هن کي خيال ڪرڻ لاء چيو پئي هلو ها جهانگير يار فاضل گذاري. يار فاضل گذاري.